السلام علیکم۔ شاہینہ شاہین اکیڈمی آف آرٹ ءِ نیمگا چہ 4 تاریخ ءَ بگر دانکہ 10 تاریخ ءَ آرٹ ایکٹیویٹی بیگا یاں۔ 4 تاریخ ءَ بلوچستان اکیڈمی ءَ 11 بجہ آرٹ ایگزیبیشن ءِ اوپننگ بیتی، دانکہ 10 تاریخ ءَ ایگزیبیشن چلیتی۔ اور 5 تاریخ ءَ گوادر ءِ توکا وال آرٹ بی، 6 تاریخ ءَ تربت ءِ توکا وال آرٹ بی، اور 8 تاریخ ءَ پنجگور ءِ توکا، اور 10 تاریخ ءَ یک کسانیں سیمینارے بیتی، ایونٹے بی۔ اور منی گوں کلیں بلوچ ءَ ہمے دستبندی کہ وتارا اے ایکٹیویٹیانی توکا ہور بکنے، پنجگور ءَ باں، گوادر ءَ باں یا کہ تربت ءَ بنت، کہ ہما مردم کہ آرٹ ءِ دوست داروکے آ اتک کنت، مئے مختلفیں آرٹسٹ پیداک آں، مختلفیں علاقہ ءَ چہ آیاں چہ سوال جست کت کناں، آیاں چہ رائے گپت کناں کہ دیما وانگ ءِ بارہ ءَ شما جست کنے کہ چی حساب ءَ ما بوانے آرٹ ءِ حوالہ ءَ اور چیزے سکت کنے اور وتارا الم سر بکنے۔ سلامت باتے۔